قد عظمت فللأمجاد بانيها، ومن يسعى إلى العليا يهاب. الحمد لله وكفى وسلام على عباده الذين اصطفى. الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه، ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له، ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن سيدنا ومولانا محمدا أحمد عبده ورسوله. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إنا نحن نزلنا الذكر وإنا له لحافظون. وقال النبي صلى الله عليه وسلم: من جاءه الموت وهو يطلب العلم ليحيي به الإسلام فبينه وبين النبيين درجة واحدة في الجنة، أو كما قال عليه الصلاة والسلام. صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم، ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين، والحمد لله رب العالمين. منی انتہائی معزز، مکرم، قابل صد احترام اساتذہ کرام اور علماء کرام، عزیز طلباء کرام، عزت مندیں گوشداروکاں، اساتذہ کرام اور علماء کرامانی موجودگی ءَ گپ و ہبر پہ مئے واسطہ باز گران اور مشکل است انت۔ مختصراً چیزے گپے تکرار و مراجعہ کناں۔ دعا ایں کہ اللہ رب العزت مارا عمل کنگے توفیق بدنت۔ مرچیگیں مئے و شمئے اے پروگرام، عظمت قرآن پروگرام، ہما کسانیں زہگانی، کسانیں چکانی، کسانیں حافظ القرآن، حافظات، عالمات، آہانی دلبڈی، حوصلہ افزائی اور دستار بندی واسطہ اڑ دیگ بوتا۔ مختصراً کوشش کئیں کہ ہمے بارہ ءَ عظمت قرآن، قرآن عظمت، قرآن فضیلت بارہ ءَ چیزے گپ عرض کنیں۔ اللہ رب العزت ءَ کہ حضرت آدم علیہ الصلوۃ والسلام ءَ را دنیا ءِ توکا وجود دات، بلکہ دنیا چہ ہم پیسر، جنت ءِ روگ ءَ چہ ہم پیسر کہ اللہ رب العزت ءَ وتی دست مبارک ءِ گوما حضرت آدم علیہ الصلوۃ والسلام بنائیں۔ انسان کہ بنت، شروع ءَ چہ اللہ رب العزت ءَ انسان ءِ دو علم ءِ بندات و بنیاد ایر۔ یک علمے مرچی باندا ما شما آئی ءَ را گوشن عصری علوم، جدید علوم، ٹیکنالوجی علم، کالج یونیورسٹیانی توکا کہ ہما علم وانینگ بی آ، اور دومی علم آ علم ہدایت، رہنمائی، کہ آئی توکا ما وتی سیدھیں راہ تلاش کناں۔ حضرت آدم علیہ السلام، طورا علماء کرام باز ای وڑ گوشنت کہ اے عصری علوم محض فن انت، ہنر انت، بلے ما ای وڑ گوشیں نا، حضرت آدم علیہ الصلوۃ والسلام ءَ را کہ اللہ رب العزت ءَ چیزانی علم سکاریں، گوشتی، وعلم آدم الاسماء كلها، کہ ما حضرت آدم علیہ الصلوۃ والسلام ءَ را درسیں چیزانی علم دات۔ اے علم عقل ءِ ذریعہ، حواس ءِ ذریعہ، چمانی، دماغ ءِ ذریعہ چہ حاصل کنگ بیت۔ اے علم ءِ بندات و بنیاد ہم حضرت آدم علیہ الصلوۃ والسلام ءَ چہ شروع بوت۔ اے پھیلت، پھیلت، پھیلت اور ہنچو پھیلت کہ انون اے مئے و شمئے دور ءِ توکا آ وتی ترقی، وتی عروج ءَ یک سرے۔ دومی علم، علم ہدایت ات۔ آ علم ہم اللہ رب العزت ءَ وتی حکم، اللہ رب العزت ءَ شیطان ءَ را گوشت، فرشتہان ءَ کہ حکم دات کہ حضرت آدم علیہ الصلوۃ والسلام ءَ سجدہ بکن، گڑا شیطان ءَ وتی عقل کاربند کت، سوچگ ءَ لگت، وتی مشاہدہ ءِ کار بست۔ دومی الفاظ ءَ من بگوشی وتی جدیدیں علم کہ انو من تو گوشنے ٹیکنالوجی، عقل ءِ علم ءَ را کار بست اور گوشتی کہ منا تو چہ ہاکا بنائینتا، منا تو چہ ہاسا بنائینتا، آدم تو چہ ہاکا بنائینتا۔ آسے کاری برزا روگ، ہاکے کاری جہلا روگ۔ اگر تو منا چون حکم دئے کہ ما آدما سجدہ بکناں؟ اللہ گوشت کہ اے عقل علمی، اے مشاہدہ علمی، اے حواس علمی، دومی علم منی ہی، آ حکمی، آ پروردگار بیان کتگیں احکاماتاں، اگر تو آہاں نہ زورے، یکیں علما زورے، یکیں علما زورے دیما روان کنے، انچو کہ شیطان گمراہ بوت، گڑا تئی سر ہم گوں گمراہی ءَ کپیت۔ جی بیٹا، شما خاموش بے۔ علم ءِ بنیاد ہمودا چہ ایر بوت۔ اے علم عقل کہ انو ما شما گندن نے پوریں دنیا ءِ توکا یک ترقی، یک عروج ءَ شتا اور دومی نیمگا ما شما وتی معاشرہ، وتی سوسائٹی، وتی کالج، وتی یونیورسٹی ءَ کہ چارن نے آئی ءِ تعلیم یافتہ، آ عصری علوم ءَ چہ درآؤکیں مئے و شمئے فضلا، عصری علوم ءَ چہ فارغ التحصیل کہ آ اگر یک مزنیں لائرے صورت ءَ بہ باں، یک مزنیں ڈاکٹرے صورت ءَ بہ باں، یک مزنیں انجینئرے صورت ءَ بہ باں، یک مزنیں زانتکارے و پروفیسر و مزنیں یک عہدہ اور گریڈ ءِ صورت ءَ مئے دیما کیت، وقتی ما آئی ءَ را چاراں علم ہدایت ءِ نیمگا، آ مارا انچو نظر ءَ کیت، شما گندے مزنیں لائر، مزنیں وزیر، مزنیں گزیر، آ مزنیں عہدہانی سرا، آہاں کدی کدی ضرورت پڑی کہ تو سورہ اخلاص ءَ بوان، آئی ءَ ہم وانگ ءَ نزاننت۔ نو اے علم کہ ترقی ءَ وتی یک عروج ءَ شتا، ایشی ءِ رزلٹ چے در اتکا؟ آ رزلٹ گوستگیں صدی ءِ توکا ما شما دیستگ ات کہ دو مزنیں جنگ عظیم کہ مئے و شمئے سرا، انسانیت ءِ سرا کپتا کہ آئی ءِ توکا کروڑانی مردم ضائع کنگ بوتا اور کروڑانی مردم ہا موت ءِ آغوش ءِ توکا وابینگ بوتا۔ حاصل کتگیں علم کہ علم ہدایت ءَ چہ خالی ءَ، آ ہمیشی شاخسانہ و ہمیشی رزلٹ و ہمیشی نتیجہ۔ اور دومی نیمگا یک علمے کہ ما چاراں، آ علم ما شمارا گوشت علم ہدایت، قرآن علم، حدیث علم، کہ مرچی مئے و شمئے اے کسانیں زہگاں ونتا اور آئی فضلا اور آئی فاضلات انشاءاللہ آنی کمو دینا بعد آنی کہ دستار بندی بی، ما کہ اے علماء آنی نیمگا چاراں، اے ہم یک انتہائی توکا۔ یک مزنیں عالمے بیت، آ قرآن و حدیث ءِ باریکی اور پیچیدگیاں ہم بیان کنت، تفاسیر ہم بیان کنت، فقہی مباحث ہم بیان کنت۔ باریک باریکیں مسئلہ چہ قرآن و حدیث ءَ کشی۔ تو عرض کنگا اتاں کہ دومی نیمگا ہم ما یک انتہائی ءِ توکا ہاں۔ قرآن و حدیث ءِ مزنیں مفسر، محدث، تفاسیر بیان کنوک بنت، بلے معاشرہ، سوسائٹی، حکومت ایشاں مارا انچو کتا کہ ما دو انتہانی توکا ہاں۔ اگر ما معاشرہ اور سوسائٹی ہمے وڑا کہ روگا یکی جدید علوم بزوری بروت اور یکی نوکیں علوم بزوری بروت اور دوئینانی درمیان گیپ اور دوئینانی درمیان کہ اے فاصلہ جاری بیت، تو ممکن ہے کہ آ علماء کرام کہ آ وقتی طورا کہ یک فیصلہ ہی کتگ ات کہ ما دینی علومانی حفاظت کناں، دینی علومانا ما آہانا اہمیت اکثر کناں، ممکن ہے کہ وقتی طورا ہم اور اخروی زندگی ہم اشانا فائدہ بدیاں، بلے مئے معاشرہ اور مئے سوسائٹی یک مزنیں بہرے کہ آ جدید علومانی نیمگا روگا انت کہ یک چمی انچو بالکل بند کتگی، یکی نیمگا روگا انت، روگا انت، روگا انت اور ترقی منازلاں طے کنان انت اور دومی نیمگا ہچ نچارگا انت، بلکہ من گوشیں ہمے تو ہی انتہا دجالیت بیت۔ پمیشا مئے مدارس کہ یک نیمگیا اے یلغار گندگا کہ مئے معاشرہ مردم دینی علوم انچی باز کمزوراں، آ وتی کسانیں جد و جہد اور کمزوری جد و جہد گوں اے علوم دیما برگے کوشش کنگا انت۔ مرچی مئے گونڈو کہ فارغ بوتگاں، اللہ رب العزت ءَ اشاناں قرآن ءِ علوم نوازینتا۔ قرآن ءِ علوم انچو کہ ما آیات ءِ توکا ونت کہ اللہ رب العزت ءَ اے علم ءِ حفاظت ءِ ذمہ داری زرتا۔ اللہ رب العزت ءَ قرآن کہ ہما روچا نازل کتا، قرآن ءِ علوم 1400 سال ساری نازل کتا، 1400 سال بعد قرآن وتی ہما وڑا کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ سرا نازل بوتا، مرچی تک ہما انداز اور ہما صبر، ہما زیر، ہما پیش، ہما وڑا مئے و شمئے کرا محفوظ انت۔ حالانکہ قرآن ءِ حفاظت ءِ ذمہ داری ءِ مستریں زورگ ءِ وجہ اش انت کہ اے قرآن قیامت تک آؤکیں انسانانی واسطہ علم ءِ ہدایت فراہم کنت۔ اللہ رب العزت ءَ آسمانی دگہ ہم کتاب نازل کتگ ات، تورات ہم نازل کتگ ات، انجیل ہم نازل کتگ ات، زبور ہم نازل کتگ ات۔ اے درسیں کتاب من عند اللہ، منزل من السماء، اللہ رب العزت ءَ اے درسیں کتاب وتی نبیانی سینہ ءِ سرا نازل کتگاں، بلے اللہ رب العزت ءَ 124,000 نبیانی توکا ہما دل کہ درسن چی زیادہ اطہر اور درسن چی زیادہ پاک منزہ ات، آئی کی سرا اللہ رب العزت ءَ اے قرآن ءَ را نازل کت۔ اور اللہ رب العزت ءَ اے قرآن ءِ حفاظت ءِ ذمہ داری ہم وت زرت۔ پرچہ کہ یک چیزے ہر کس وتی قیمتی چیزانی حفاظت ءَ وت کنت۔ یک مردمے کرا کہ قیمتی چیز بیت، سہر بنت، زر بنت یا زمین بیت، آ آئی ءِ حفاظت ءَ وت کنت۔ اور اے قرآن ءِ قدر و قیمت چونکہ اللہ رب العزت ءِ نزدیک ءَ سک باز ات، پمیشا اللہ رب العزت ءَ قرآن ءِ حفاظت ءِ ذمہ داری بھی وت زرت۔ اور اے قرآن ءِ الفاظانی، قرآن ءِ معانیانی حفاظت ءِ ذمہ داری اللہ رب العزت ءَ اے وڑا زرت کہ ما چاراں الفاظانی حفاظت ءِ واسطہ انو مئے شمئے دیما حافظ القرآن نشتگ۔ اے قرآن ءِ معانیانی حفاظت ءِ واسطہ علماء کرام، مفتیان عظام ہم مئے شمئے دیما نشتگ۔ اے قرآن ءِ ختم کنگ ءِ واسطہ ہر دور ءِ توکا ہر یک مزنیں طاقتے ات، آئی ءَ وتی پوریں کوشش کت کہ ما اے قرآن ءَ ختم بکنیں، بلے علماء کرام ءَ ہر دور ءِ توکا اوشتاتنت، وقت ءِ ظالم، وقت ءِ جابرانی دیما اوشتاتنت اور قرآن ءِ حفاظت ءِ ذمہ داری زرت۔ مستریں فتنہ اور مستریں حالت کہ امت مسلمہ ءِ سرا اتکگ اتاں، اے 1857 عیسوی ءِ جنگ آزادی ءِ ٹیما۔ اے ٹیما عیسائی مشینری ءَ وتی پوریں پوریں زور جت کہ ما علماء ہاں، ما مدارس ہاں، ما حافظ القرآن ءَ ختم کناں۔ یک روچے ءِ توکا دہلی ءِ چاندنی چوک، دہلی ءِ اے مزنیں شہر ءِ توکا یک روچے ءِ توکا تاریخ ءِ توکا موجود انت کہ 900 مدرسہ اش بلڈوز کت۔ دہلی ءِ چوک ءِ سرا یک روچے ءَ 5 لکھ قرآن مجید اشاں سوت کہ ما قرآن مجید ءَ ختم کناں، الفاظ ءَ قرآن ءَ ختم کناں، بلے آیاں ختم نہ کت۔ چارتی قرآن ءِ الفاظ ءَ کہ ما ختم کت کنگا نیاں، گڑا قرآن ءِ محافظ ءَ ختم کناں۔ یک انگریز مصنفے مسٹر ٹامسن، آ وتی کتاب ءِ توکا لکھیت کہ من دیست کہ دہلی ءِ چاندنی چوک ءَ بگر تا خیبر ءَ یک چشیں درچکے نیست کہ آئی ءِ سرا یک عالمے ءِ لاش نیست۔ یک عالمے ءِ لاش آودا لٹکائینگ نہ بوتگ ءُ اے وڑیں درچک نیست۔ فرمائنی، من یک انگریز ءِ ٹارچر سیل ءَ شتوں، منی دیما 40 علماء کرام آرگ بوت۔ اشانا گوشگ بوت کہ شما قرآن ءِ تعلیم، قرآن ءِ وانینگ، شما اشی ءَ یلہ بکنے، ما شمارا یلہ کناں۔ اے علماء کرامانی، فرمائنی، منی چمانی دیما گد کشگ بوتا اور اشانا اشکرانی سرا واپینگ بوت، بلے علماء کرام فرمائیں اور گوشت کہ مئے جان شت کت، بلے ما قرآنی علوم ءَ یلہ دات نہ کناں۔ فرمانی، دریائے راوی ءِ سرا کہ ما اتکوں، اے پل ءِ سرا منی دیما 80 عالم آرگ بوت اور اے 80 عالمانا گونیانی توکا بند کنگ بوت اور اشانا گوشگ بوت کہ شما قرآنی علومانی وانگ ءَ یلہ بدیے، قرآنی علومانی پرچار کنگ ءَ یلہ بدیے، ما شمارا یلہ دیاں۔ علماء کرام گوشت، نا، ما قرآنی علوم ءَ یلہ دات نہ کناں۔ فرمائے کہ اے 80 عالمانا گونیانی توکا بند کنگ بوت اور دریائے راوی ءِ توکا دور دیگ بوتا۔ تو اے علماء کرام ہمود چی ہم چلگا اتاں، آیانا، اور مرچی دور ءِ توکا ہم اے قرآن ءِ محافظ ہمیش انت۔ مرچی دور ءِ توکا ہم قرآن ءِ محافظ ہمیش انت۔ ہمیشہ یاد بکنے دو چیز انت، یکی کتاب اللہ، یکی رجال اللہ۔ ایشاں چارت کہ ما کتاب اللہ ختم کت نہ کناں، رجال اللہ ہم اے پشتا نہ کنزگا ہاں۔ گڑا ایشاں گوشت کہ ما مردمانی ذہن ءَ چہ عالم ءَ خراب کناں۔ ما مردمانا عالمانی کردار تاکہ مردم رجال اللہ قرآن سمجھائینوک چی دور بہ بنتی، آ وت گمراہی نیمگا رونتی۔ انونی معاشرہ توکا ما گنداں کہ اچی بھی مردم ما گنداں، یقین بزاں آناں ما جست کناں کہ واجہ مئے کرا کہ کاں سوالات جوابات معاشرہ ٹھیک بکنے، بلے اعتراضات کناں ای واسطہ نہ کہ ما چیزی بسکاں، ای واسطہ کہ ما علماء کمزور اور نیچا پیش بداراں، ای غرض اور ای نیت کہ سوال کنگا جست کناں، گڑا ما آناں جست کناں واجہ ای دنیا اور ای معاشرہ اور ای سوسائٹی اصول اش انت کہ یکی ہما علما وانیت، ہمائی سرا تبصرہ کنت۔ واجہ تو قرآن یک صفحہ ءِ ترجمہ تو زانے نہ زانے؟ قرآن دو آیت تو ترجمہ وتی جاگائی، تو دو آیت شریعت سرا وانگ زانے نہ زانے؟ تو مزنیں عہدے سرا ئے، تو مزنیں ڈگری سرا ئے، مزنیں ڈگری تو گپتا، مزنیں پوسٹ سرا ئے تو واجہ۔ بلے تو منا بگوش تو قرآن یک آیت ترجمہ زانے، یک پیج ترجمہ زانے، چی نزانی؟ واجہ تو حدیث یک کتابی نام شریف زانے؟ گوشی نزانی۔ واجہ گڑا تو چون نشتگے اسلامی بلائیں بلائیں مباحثانی سرا بحث کنگائے، علماءانا اعتراضاتانی نشانہ کنگائے؟ شما نشتگی مردم نشتگے، شمئے توکا باز مردم ضرور آنی واسطہ گوں کالج یونیورسٹی گوں کپتا۔ انو ما برو یک یونیورسٹی توکا فزکس، کیمسٹری، بایو، میتھ، ایشانی کہ ما وانینگ شروع بکنی، اسٹوڈنٹ بھی موجود با، ٹیچر بھی موجود با۔ یقین بزاں اسٹوڈنٹ وقت ساری بات کا ردی لٹ منا گرا، پدا روا وتی مستر گرا، وتی چیز ہمارا لاتا ہی مارا میتھ و فزکس وانینگا۔ بالکل ہمیں کالج، ہمیں یونیورسٹی آنی توکا کہ آنی سبجیکٹ قرآن نہیں۔ آ قرآن وانگ چی؟ قرآن یقین بزاں یک پیج یا ترجمہ بھی نہ زاننتی، بلے آ گونڈوانی ذہن خراب کنن۔ آ گونڈوانی ذہن، منی و تئی زہگانی، منی و تئی چکانی ذہن خراب کنن۔ آن مختلف اعتراضات آنی ذہنانی توکا دیگ۔ آ بیچارگ عالمانی کرا نیا وتی اعتراضاتاں پیش نہ کنن، ہمودا چی گوشاں خدا نیستی، رسول نیستی۔ من یک یونیورسٹی ءِ توکا وانینگا تو کلاسا یک علماء کرامانی واسطہ ہمیں قابل توجہ گپی کہ یک اسٹوڈنٹ پاد اتک و منا گوشی، واجہ شما کہ ای مرزا غلام محمد قادیانی ءَ کہ نہ مننے شما، ای تو گوشی، ای ظلی اور بروزی طور وتارا نبی گوشیتے، شما ایشی چی واسطہ نہ مننے؟ یقین بزاں من حیران۔ ای ظلی بروزی اصطلاح انچی نی کہ ای عالم نشتگا ای تو ہما ہم شری سرا سمجھت کننتی۔ من حیران بوتوں ای کالج یونیورسٹی یک اسٹوڈنٹ ایشی ای اصطلاح بنا بسکے۔ رندا من جست پرس، ادا جست، اودا جست، اگر کسی نشتہ ناراض مبی، گوشی منی فلاں سبجیکٹ ءِ فلاں ٹیچر من پوچھ داتا۔ من حیران بوتوں کہ مئے اے منی وتی تربت ءِ توکا مختلف گروہ اور مختلف فرقہ منی وتی نوجوانانی سرا انچو محنت کنگا، انچو محنت کنگا کہ من نوجواناں جست کناں، واجہ تو قرآن ءِ یک یک پیج ءِ ترجمہ زانے؟ چی من نزاناں، وانگ نزاناں گوشی ما۔ واجہ تئی مات تئی پت مسلمان نیا؟ گوشی مسلمان ءَ۔ پت مارا گوشی برو اسکول ءَ، برو کالج ءَ، برو یونیورسٹی ءَ، بلے پتا مارا یک روچی ءَ اے وڑ نگوشتا، برو واجہ تو فلاں عالم ءِ کرا یک روچی ءَ قرآن ءِ یک صفحہ ءِ ترجمہ و تفسیر ءَ ہم بسک، تاکہ تئی ایمان ءِ حفاظت بھی بیتی۔ منی وتی نوجوان اور یقیناً ما وتارا ہم گوشی، ما علماء کرام ہم انتہائی غفلت ءِ شکار آں۔ گوستگیں الیکشن ءِ دوران ءَ من نشتگ اتاں کورٹ ءَ یک کیسے ءَ، کیسے ءَ گوشی اے نوجوان آئی مخالف پارٹی ءَ آئی سرا اعتراض کتگ کہ اے اقلیت ءِ سیٹ ءِ سرا اوشتات نہ کن۔ پرچا کہ اے مسلمانی، آ بھی مسلمانی نہ ات، آ چی فرقہ ءَ گوں تعلق دارگا، بلے پاکستان ءِ قانون ءِ مطابق گپ کنگا اوں۔ آ نوجوان ءَ کہ جست کنگ بوت کورٹ ءِ توکا، من وت نشتگ اتوں۔ نوجوان، تئی سرا اعتراض کنگ بوتا کہ تو مسلمان نہ ئے، تو مسلمان ئے، تو اقلیت ئے، غیر مسلم سیٹ ءِ سرا چوں اوشتاتگ ئے؟ جج ءَ را گوشی، واجہ من قادیانی اوں۔ من 2013 ہمے تربت ءِ توکا من قادیانیت قبول کتا۔ منا دعوت اش داتا اور من نوں قادیانی جوڑ بوتگوں۔ من وت تو حیران بوتوں، جج ہم حیران۔ نشتگیں مردماں جج ءَ کمو آئی ءَ را جست کت، گوشی شریں کہ تو قادیانی ئے، تو بگوش تئی نبی ءِ نام کئے ایں؟ آئی ءَ را باز معلومات نیست ات، آئی ءَ ڈائریکٹ گو کہ مئے نبی ءِ نام مرزا غالب ایں۔ مرزا غلام احمد قادیانی جگہ چہ مرزا غالب ایں۔ بلے گوشگ ءِ مقصد اش انت کہ من و تو سک باز غفلت ءِ توکا ہاں۔ منی و تئی نوجوان کہ اے کالج یونیورسٹی ءِ توکا روگا وانگا، آہانی واسطہ من و تو فکر مند بباں۔ آہانا چی حالا مدی ہم کہ آ رواں اسلام آباد روگا وانگا، لاہور روگا وانگا۔ یقین بزاں آؤدے ڈاکو، ایمان ڈاکو، آہانی ایمان یکدم مرتگ۔ ایشی ءِ سزا اور ایشی ءِ انتہا اور ایشی جرم ءِ پاداش ءَ یقیناً مات و پت اور مئے معاشرہ اور سوسائٹی ءِ مردم مجرم بنت اور قیامت ءِ روچ ءَ اللہ ءِ نزیک ءَ جواب دہ بنت۔ اگر اے سلسلہ ہمے وڑ بچلی بروتی کہ ما ہمے وڑ غفلت ءِ شکار بباں تو دیما اے یقیناً باز نقصان دہ گپے بیت۔ تو اے مدرسہ، آخری گپ ءَ چہ بس کنی۔ کہ اے مدرسہ کہ قرآن و حدیث ءِ کم و باز علم ءِ پرچار کنگا منی وتی علاقے توکا، اے علماء کرام کہ جد و جہد و کوشش کنگا انت، اشانا گوشاں رجال اللہ، اشان چی وتارا کٹ مکنے، اشان چی وتارا دور مکنے۔ اللہ ءِ نبی فرمائی کہ خیرکم من تعلم القرآن وعلمہ۔ شمئے توکا، شمئے معاشرے توکا، شمئے سوسائٹی توکا شرترین مردم ہما ات کہ قرآن سکھنت اور قرآن سکھائینت۔ اے فیصلہ کیا کتا؟ اے من مولا سرفراز کتا۔ منی و تئی نصیبا ممکن ات، ناراض مبے اگر کسی موجودی، یک مزنیں گریڈ والے، مزنیں ڈگری والے، مزنیں عہدہ والے معاشرے توکا منی و تئی نزیکا آ باز قابل احترامی، بلے قرآن، اللہ ءِ نبی منا ترا مشورہ دیگا انت کہ تو اگر درساں چہ شرتر بوگ لوٹے، گڑا قرآن سکھوک ببو یا قرآن سکھارینوک ببو۔ اے قرآن کجا سکھارینگ بیت؟ مدرسہ آنی توکا۔ اے علماء کرام سکھارینگ۔ ایشی ءِ فیصلہ انشاءاللہ قیامت ءِ روچ ءَ بیت کہ کے درساں چہ شرتر انت۔ دعا ہے کہ اللہ رب العزت مارا قرآنی علوم سکھگ ءِ، قرآنی علومانی پرچار کنگ ءِ اور ہما فتنہ کہ چیروکانی مئے و شمئے نوجوانانی سر حملہ آور انت اور آ کوشش کنگا انت، آ جد و جہد کنگا انت، اللہ پاک آہاں چی حفاظت بفرمائینی۔ وآخر دعوانا أن الحمد لله رب العالمين. قد عظمت فللأمجاد بانيها، ومن يسعى إلى العليا.